Bizim de dax. Bak. Taksi kurtum. تعالى هات ونبي عليه حبيبي وبابين ونبي خلق خلق دو خذي دو حبيبي ده هذا يجي من سليمان عبد بويلك هبو خلتيش خل عبي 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 ما هو هذا وضع من الحياة وضع بس كده يقول وما وطني. غلاوي غلاوي. غلاوي غلاوي غلاوي. إنسان إنسان بصار. أنا ما تمام بلن تمام بلن في رقمة سي بيرك بشتي زنجي واني هقدرتن دبرن ميردي يكي اختيار وانشو في وقت آن هاتي بيلا ويا اختيار ولا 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 وشاوا سي بيرك ما هم يكي اختيار وانا ما ذيك هاتشا ووانا شو ميردي إذا قال لك ما دينا ما قال لك دي ما ذات ما تنمو ما دولاب رستو ما تبر سجل حاو ما الخدكو ما زيدا ايتون شيكرين ايتونا ما كومر شيكرين ما قال لك دي قال لك دي. سلطان عبد الحميد تبي لا تبي لا ولا فرد بلام إيسا الحبكي أن الفاظم إيسا الحبكي أن الحبكي. خذيك تعالى بالرحمة وخذيك تعالى نوان جنوس بكه وخذيك تعالى جويد يدركه إن شاء الله وقاوته خذيه وقاوته خذيه وان جويد يدرخه قدروس وان جويد يدرخ ما طر فرج أن الفاظم طر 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 أن الفاظم حكي هالشيء من الماء حتى شاواتا ترناي بينا حتى ترى عسكر ثاني هات وي قالنا من لد بهبدانا بلا العسكر. بابو بابي من ونشد بيجن وإيما كوار بابي من وإيما كوار بابي من حيوان شرجي كلن وخوانن شيء كل وكل وكا إيمك ويوخ نظام قوتا ويوخ ويوخ ويدين عرضي وشما دين عرضي ودي إيمك يوخ ودريبك وذا وين ما ذنبه وكل ما شاء كله وبني دا وكشان خوارن ويجا مهر استوري ومهر ومهر استوري ما كاشاو هرن ونوار ونوار سكر وسكر تعو تعو بقول بسر قنده ها ورقوها نكو نظام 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 وندينا خوانكا وما جيدة وملت جيف فرتي بابي من ملت جيف فرتا عسكر خوار وقواي وتير خوارية بس وان تطبيق بندي ندم دغات خوارنا ملت دانها ملت باي برشي بوجي خوارنا ملت دان هذا برج عسكر عليه وي كتشون حربي ونعت هبون عليه قال لك ماما أبي كاركي متشو نهات كاركي ويتشو نهات أبي أبي ويتشو نهات قال لك شو قال لك شو نهات دو ألمانيا هاتن خد الربيع خد الربيع هاتن ما لي خلنا غير مدر كتانا ليه قال لك دي وفريزي قلوش هبون دو قلوش هبون ده قلوش هبون مجدي هبون فريزي مجدي مجدي ما بالي زنقي خذ بالميردي ما بدا دو قلوش ونيبا وإذا هذا دو قلوش نيبا ما يتي بازاري خو بكرانا ما بالي ما بالي دي ما قال لك دي قال لك قال لك قال لك قال لك قال لك ليه قلعان يساق كرين آذان تركي كربو تبيرات ساق كرين شاوان ساق كرين ساق كرين كرين ساق كرين أو أو اسمته باقي من اسمته خذي زورات وست عليه مرات في عملية دي شكر خذي عملية مالا كاركيمة بابي الجامعة عملية واندريج ايه كاركي من عملية بيكا من ورا خالي من ورا عملية واندريج الحمد لله شكر آلي خذيبو آلي خذيبو خذي جوان حسكنو الحمد لله شكر عملية واندريج. Doktor, na wele kur neçime derewa. Ana baz min divê îro çend ro divê kaydê doktor evê na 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 na. Nayêm doktor. Mast, dewe, xwarina Hêkê malê ne Hêkê malê Pencar ne. hez dike pencar. Xwarina sivik. Ma hûn biş xwe namizanin.